الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبد الله ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفسه ونفخه فصل لربك وانحر رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم اعز الاسلام والمسلمين اللهم اعز الاسلام والمسلمين ودمر اعداءك واعداء الدين اللهم اغفر لنا واغفر لوالدينا ربي ارحمهما كما ربياني صغيرا واغفر له لمن حق علينا امين يا ذا الجلال والاكرام الله اكبر الله اكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد مسلمانو اور میانو ماجوبینو کوریو حمد و ثنا شکر تے تعریف عظمت بجر تے تھزر اس شوبان اچ لائق تے مستحق اللہ ذو الجلال والاکرام یمس ورائے نے کہا تے معبود برحق اللہ تعالی شو اثر نے ہن مشکل کشات حاجت روا یمس اللہ دی تمس ننول چھن کان اور یمس سنی تمس دنول چھن کان درود و سلام اسن
برزات اقدس و اطہر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یم اشسارنے ہند رہبر اعظم سون مرشد کامل مسلمانو اللہ تعالیٰ کھوجو اور اللہ تعالیٰ کھوسن تمام دادن ہند دوا اور تمام مسائل حل وما یتق اللہ یجعل له مخرجا اس اللہ تعالیٰ کھوچ حرام نش بچ اللہ تعالیٰ سن فرما بردار بانی تمس کر اللہ تعالیٰ وت اور تمس کر اللہ تعالیٰ تپری یری یپر گمانے آس مسلمانو اور میانو ماجو بینو اللہ تعالیٰ سن وتہ مز کرو صدق فرمان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم مے وش اکثر زن جہنمس مز دزان تکیاز تکسرن اللعن و تکفرن العشیر تکیاز یم چھ زیادہ لانت کران یم چھ زبان پر زیادہ لانت آسان بیشیم خاندار نا شکری کران اکثر فرمو توے فرمو تصدقنا صدقہ ایسو کران مومنو پرت یش کامی نش بچجو خاص تر یت عظمت والس دوہس مز عید الاضحی المبارک کس دوہس مز ان اسراف کرو ان فضول خرچی کرو اللہ تعالیٰ بچین ان کان خلوتس مز گژھ غیر محرم زنی سی ان ٹاس زلو ان مرد ریشم تہ سون لاگ ان لڑائی تہ جھگڑ کرو مسلمانو پان ون بنجو نم تماز پان ون بنجو اکس بیکس شہجار اکس بیکس کرجو مدد اور پنس رشتس کرجو قدر ہستاوز مے کن پنس رشتس کرجو قدر من سر یبسط فی رزقی وفی اثری یس یسان مے گس رزقس برکت گسن مے گس عمر دراز گسن فل یسل رحیمہ سہ گ رشتس قدر کر مالس تو ماج ہندس عظمت والس رشتس کرجو قدر لا یدخل الجنت قاطع رشتہ داری ژٹن وول گھت جنتس مسلمانو یم عظیم دہک پیغام خاص تر قربانی ہن پیغام اکھ کت کر مختصر انشاء اللہ ام پتہ کر دعا ساری کھت بوڑ تہ تھود پیغام عید الاضحی المبارک اور قربانی ہن ذبح لغیر اللہ ذبح للہ اللہ تعالیٰ سن خطر ذبح کرن امیک بوڑ پیغام اصل روح سو اللہ تعالیٰ سن خطر کرز عمل اللہ تعالیٰ ہی بنے زن پن مشکل کشات حاجت روا قل ان صلاتی و نسوقی و محیای و مماتی للہ رب العالمین یہ قربانی ہن پیغام کہ چون چین نماز چین قربانی سون زندہ روزن سون مرن تھی اللہ تعالیٰ سن خطر آس تمس شریک عبادت مز پن مبارک ناون تہ صفاتن مز اور تمس شریک مشکل کشا تہ حاجت روا آنس مز وبذالک امرت وانا اول المسلمین ام کو آو مے حکم کرنا کہ بہ بن گوڈنیک فرما بردار قربانی ہن پیغام اے امت مسلم اے امت اسلام اے امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ قربان چھک صرف اللہ تعالیٰ سن خطر کران یہ قربانک جانور سے واریا ٹوٹ آسان ٹاٹا کر حض پونس مز بند پتہ گزر یہ بن بے قربانی ہن اصل روح اصل مغز کہ ژ گسک یہ قربان اللہ تعالیٰ سن خطر کرن یہ قربان چھ چھ محبوب آسان ٹوٹ آسان امیک معنی گو چھ گسی ساری کھت ٹوٹ آسن ساری کھت محبوب آسن کائناتک شہنشاہ کائناتک مشکل کشا تحاجت روا اللہ سبحانہ و تعالیٰ تہ کرا بہ سوال کان ہیکیا ونت یہ جانور چھ مے ٹوٹ کٹھ ساول داند اونٹ بہ کرن یہ قربان ہیکہ حض ونت کوتا تہ ٹوٹ استن کوتا تہ محبوب استن چھک امس ذبح کران چھک امس چھری پھرناوان سنت مطابق یہ یم کت ہن دلیل چھک ساری کھت ٹاٹس چیزس ساری کھت محبوب چیزس کیا کران
خش کران امیک معنی گو پن نفسانی خواہشاتن کرج خش پن نفسانی خواہشاتن کرج خش حسدس بغزس کینس حرام ریلیشنس میوزکس بدکاری کرج خش یہ قربان جانورس خش کرن یہ داندس تہ کٹس خش کرن یہ دراصل پن نفسانی خواہشاتن کرن خش فرمان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم لعن اللہ من ذبح لغیر اللہ صحیح مسلم کتاب الاضاحی لعنت تمس شخصس اس اللہ تعالیٰ ورائے کنس خاطر کر ذبح یہ گوڈنک چھوڑ تہ موٹ پیغام ٹے گی ساری کھوٹ آسن پن معبود برحق اللہ سبحانہ و تعالی ہر کن چیز خود ہر کن شے خود پن پان خود پن جان خود پن عیال خود ام پہ دویم پیغام قربانی ہون اللہ تعالیٰ پت گی ٹے ساری کھوٹ آسن محبوب آسن پن زندگی خود پن عیال خود پن مال خود کائنات امام کائنات رہبر کائنات بے مثال مرشد حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہ کرا بہ سوال حس یہ تو عطان کرو آنکار یہ قربان زن کرو عید نماز پڑھ چلے حس یہ قربان آنکار کر حض یا انکار یہ قربان کرو عید نماز برو عید نماز معنی گو پان گھ نماز پڑھ فرموک یم عید نماز برو کور قربان امس بدل قربان کر فل یزبا اخرا یم عید نماز پڑھ کور قربان فقط ذبح و اتم سنت المسلمین صدقہ فطر چھ عید نماز برو دن لکش عید عید بجیز دہ قربان کر کرن یہ زن کرو عید نماز بروٹ مانو ٹاٹو یہ زن کرو عرف دہ کال یوتا عظمت وول دہ چلے حس کیا چلے نا کیا وس نخ لقد كان لكم في رسول الله اسوة حسنة وما آتاكم رسول فخذوه وما نهاكم عنه فانتهوا تكيجي شو رسول اكرم صلى الله عليه وسلم هشناوان كر عيد نماز پت قربان چي سي هشناوان سرج تابي فرما بردار سوهان گنٹن بہن ریتن پنس رہبر اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہ کرا بہ سوال حس نفر دبیا بہ کر کٹ قربان بہ کر ساول قربان مثلاً بہ کرا کوکر قربان بہ کرا بتک قربان ان تہ حل حل جانور بہ کرا ہرن قربان توے ہر کانہ قربان ذبیح ذبحس من جائز مگر ہر کانہ حل حل جانور چل نہ قربانس من قربان جانور چلن تمے صحیح یہ بیان کر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تریم پیغام قربانی ہن اخذ پیغام تریم پریکٹیکل پیغام عملی پیغام تکیز اسلام چھ پریکٹیکل دین رحمت دین امن تہ سلامتی ہن دین یہ قربان چھ ہیچناوان پان ون بنزو نام نام تماز کت کن چھ ہیچناوان کلو منہا و اطعمو و تصدقو و ادخرو اکھ ہیز پان ام منز بے دیز امیرن گفت ام منز بے کرج صدقہ بے کرج جمعی قربان ماز یا سبحان اللہ یہ قربان چیز ہیچناوان پریکٹیکل کہ اس گسو پان میں نم تماز آسے یلی سی قربان ماز پھول چھ ایکس بے کس دیوان اسی یمی کت ہز پرتو یمی کت ہز دلیل تی ثبوت کہ چگسک مسلمان سیت مومن سیت یہ غریب ایشتن یہ امیر ایشتن یہ عربی ایشتن یہ عجمی ایشتن یہ کرہن ایشتن یہ سفید ایشتن تکیاز اسلام اس من چھن کہنز عصبیت کرہن تے سفید ذات تے پات بلا لحاظ رنگ بلا رہ لحاظ نسل دیزی قربان تو کرا بہ سوال اگر کہ مسلمان دبی نہز بہ دم یمس یمس دم نہ کہین یہ مے کھران نعوذ باللہ نہز بہ دم یمس یمس سہ عداوت یہ صحیح سر ون ام سن قربان ووتھا نخ یہ بظاہر خش کران داندس خش کران کٹس مگر حسد اندرے کین اندرے ات خش کرنے خش کرنے یمن دل چن مکری خواہشاتن خشی نہ کرنا صرف آو کٹس خش کرنا مگر خواہشات اتی
یہ کٹ ووتھا نخس نمبر ژورم قربان چی ہیچنان یادس تھزی یہ قربان پیغام بوڑ پیغام سو بیاک عظیم پیغام سو گو یہ قربان چی ہیچنان سے تکوا سری ون اخ زت تکوا پرہیز گری حرام نش بچ زی اللہ تعالیٰ سندس حکمس پہ کر زی عمل لین اللہ لہو محا دما اوہا ولا دما اوہا ولا کینا لہو تکوا منکم اللہ تعالیٰ فرمان مے چھن ام سن قربان جانور سن ماز واتان نہ خون واتان مے چھ واتان تہم تکوا مے چھ واتان تہم تکوا مے اس رات اخ عزیز پن کران سوال ولی صاحب اگر حض کان حرام ریل بنا بے حیائی فلم گورا اصل مز تر ہستا وز کن حرام ریل بنا یہ بے حیائی بنا یہ لکن زن ریل تلان یا بے حیائی ریل تلان اس چنان قربان جانور یہ قربان وسیا نخ ژورم پیغام ون مے تقوا مے دس ان اللہ طیب لا یقبل الا طیبا اللہ تعالی پاک تے صاف شریک نش پاک وزیر نش پاک مشور نش پاک اللہ تعالیٰ پاک سہ پاک سیوت کران قبول حرام قربان کرنا اللہ تعالیٰ قبول کہاں دی سودس کن پونسن ہے قربان دوخ کن پونسن ہے قربان جال سازی ہندن پونسن ہے قربان وہ تھوز نخ ولا کہ تقوا منکم آخری اس پہ کر بہ دعا سہ گو اللہ تعالیٰ سن شکر گزاری اللہ تعالیٰ سز کر شکر چے کرنے اللہ تعالیٰ ہن بے ذو الحج عطا عرف عطا عید الاضحی کی مبارک دعا عطا ایام تشریق یم عظمت ویل دعا عطا اللہ تعالیٰ اس کر جو شکر تو شکر زندہ اور اللہ تعالیٰ ان تھونک ایمان اس تی دین اس بڑ ام خود کیا چھ بڑ دولت تی نعمت رب سن اس ایمان اس کر جرش ایمان چھو ہدایت چھو اسلام دین رحمت تو گاش چھو تی سوری چھو ہدایت چھن تو کہین چھن ہدایت چھ تیل سوری نعمت تیل گڑ نعمت خاندارن نعمت پروفیشن نعمت عیال نعمت مگر ایمان آسن اللہ تعالیٰ سن خوف آسن تیل سوری شہمت اللہ تعالیٰ فرمان مے کورس یہ قربان جانور عطا مے کورس یہ اونٹ عطا مے کورس یہ قربان جانور عطا اللہ تعالیٰ فرمان لعلکم تشکرون تاکہ ژٕ کرک شکر اس مگو اللہ تعالیٰ دعا اور تمس گوڈ شکر کران پروردگار شکر بننے سنہ بننے حمود بننے چانے خاطر سوری چانے ورے ہیکون یا اللہ اخ شاہ تہ کھلت اخ قدم ہیکون تلت چے کورس دی بی اس 1445 یوک یہ عظمت وول دہ عید ہند دہ بے عطا فرموک ان اعظم الایام عند اللہ یوم النہر ثم یوم القر مسلمانو فرموک ساری خود بوڑ دو افضل ترین دو سچو ازوگ دو ام پت فرموک پگوگ دو اگر چ قربان ہے کو ام پت کرت ہس مگر یمن دون دوہن فرموک تو چ افضل تے بہتر گوننی کے دو قربان کرن افضل تے بہتر اور توتام ایس نہ کھوان ایز دو بجیز دو حتا یصلیا یتان نماز اس پران روز در چھن روزن اگر کھیتی کہ گھر گھر حرام چھن کی مگر بہتر چھ ات وقتس فاقے روزمت آج ایسو تھی زیادہ پہم پھاقی اللہ تعالیٰ دیا تو اجر عظیم تو لوگو تکلیف ہس ات دیو اللہ تعالیٰ تو اجر عظیم ات من تیس واریا خیر یا اللہ سانن گنہن کر مغفرت یم خود بک چھ واریا اہم جز سو گو دعا اللہ تعالیٰ اس فریاد کرن یا اللہ آز کر عالم اسلام اس رش عالم اسلام اس کر رش عالم اسلام اس کر رش یا اللہ سانن بچن کر رش رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو عذر واجن زنی تی ہن عیدگاہ مز کیا فرموک فرموک یشہدن دعوت المسلمین تم روزن مسلمان دوہن من شامل نماز چھن تمن پر من عذر آس تم روزن مسلمان دوہن من شامل یوتا شیت اہمیت عظمت یا دوہس رب سانن گنہن کر مغفرت سانن عیبن کر پرد پوشی یا اللہ جماعت اسمس یمس رت حاجت تمس کر جراوا یا اللہ سن ستم کر دور سن غم کر دور حجاج بیت اللہ الحرام تون حجی حجی بیت اللہ کرج مقبول تے منظور تمن کرج حجی مبرور عطا اشت دیج حجی مبرور کرنو توفیق تمن منش میں پنن مول موج تے ربا تمن سارنے کرج حجی بیت اللہ عطا
Rabbul Alemine timan laşı bödi musalmanın suçuk zanan tihind hal tişal. Ya Allah timan kirci haci baytullah ata. Azizi panni khadr zabah karnuk taufiq. Panni khadr kurban karnuk taufiq. Mes panin baradar lakid baradar gird çalaman. Gird çalaman smajtı ay man varya dikkat. Mes şu pata has. Bamri vish kya şu kasan. İmsa sihat şu kasan kharab. Allah Ta'ala dine man ajir azim. Allah Ta'ala thayne man panis rahmat asmaz. Yenis ayalas thayne panis rahmat asmaz. Yenis hidayet askerin barakat. Yenis iman askerin barakat. Yemo şu taz taz makan banumut. Ya Allah su makan banayız da çeşmeniz thandak. Suman makan banayız da çeşmeniz thandak. Yat minis ayalas kerci rösh. Yitazin panis rahmat asmaz. Min arif sahib. Takriban amir sahib. یہ ماش سبٹ لگ بر زدار جن فون کرے میں تقریبا اللہ تعالی کرن تم فون تے قبول امس میں چھ پتہ ذمہ دار چھ آسان یہ ذمہ داری واریا بیش تازہ تازہ مسجد میں چھ پتہ ہز توہ کس محنت کرو یم خاطر عامر صاحبن اور یوس یہن عظیم ٹیم چھ یمو کس تگدو کر یہ چھ غنیمت تے نعمت امبراوز بو شاید واکور اس من سات بورڈ اجتماع گوت میدان اس میں شاید آج چھ اللہ تعالی س رحمت سے یہ عظیم و شان مسجد اگر چھ باستان چھ لکٹے مسجد مگر تہز کوشش تہز محنت تہز تگدو یہ عظمت واجن اللہ تعالیٰ کرنو برکت پنس رحمت مز تھو مش امین صاحب سر داود صاحب سر پن اہلیہ سر اللہ تعالیٰ تھی من پنس رحمت مز یا اللہ سان گنہن کرز مغفرت سان عیبن کرز پرد پوشی فلسطینس کر رش ربا غزاس کر رش تتکن مسلمان کرز حفاظت یا اللہ ظالم کرن ابتر یہود کرن ابتر یا اللہ مسلمانن کر مسجد اقصا عطا اس دی پنن مسجد واپس ربا اس مانن سون کردار چھ ٹھور سون عقید چھ ٹھور شرک و بدعت چھ ٹھور ربا سانن عقیدن کر اصلاح سانن اعمالن کر اصلاح یم پتھر پی می تم تلک تھود یا اللہ یم قرض دار تہن قرض وال نخ یا اللہ یم گناہ گار تمن کر مغفرت یا اللہ یم بیمار یا اللہ آج شیش عظمت والس دوہس آمت چانے بارگاہ مز یا اللہ چانے بارگاہ خود چھ کان بارگاہ یا اللہ یم خود چھ کان بارگاہ اش ونت یا اللہ یم بارگاہ خود یم بارگاہ کپر گسو اس یم ورے چ ورے کود گسو اس یا اللہ شیش چین رحمت رٹنے آمد چون فضل رٹنے آمد چیز عنایت رٹنے آمد یا اللہ مدد یا اللہ مدد یا اللہ مدد اج بنا پن حقیقی فرما بردار رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما بردار صحابہ کرام ان فرما بردار اولیاء اعظم ان فرما بردار یا اللہ سانن مال الماجن کر مغفرت سانن مال الماجن کر مغفرت یمس دنیا مز درامت یا اللہ یت عید چھس نہ کی تت کر جس مغفرت رب تہز قبر کر جس منور یمس چھ تمس پوشن از یا اللہ ہدایت کر برکت کر حفاظت کر سکون تے قرار کر عطا ربا یم ساری دعا کرز قبول یا اللہ یم ساری دعا کرز قبول ربا اس دز پنن بزرگن عزت کرنک توفیق پنن لکٹن شفقت کرنک توفیق ربا یم سات یم دنیا مز اس نخ اس چینی امانت اور چیشی خبر کر تراؤ یہ کاروان اس تو تام تھے جی اسلام اس پیٹ ایمان اس پیٹ ہدایت اس پیٹ اور تم سات کرز زی پیٹ کلمہ مبارکہ نصیب اش مانن اش گناہگار خطا کار تے نابکار ربا اش نابکارن چن حسری کے اش نابکارن چن حسری کے یا اللہ اش نابکارن چن حسری کے اگر نہ چے اس مغفرت کر اگر نہ چے اس مغفرت کر اگر نہ چے اس مغفرت کر یا اللہ اگر نہ چے اس رائز روزک اش چن حسری کے اگر ساری کائنات دے اس رائز مگر رب کائنات اگر نہ رائز نہ اس چن حسری کی مگر یل چام رائز ربا پتما استم رائز تی کان اس روز از رائز یا اللہ سانن مال ماجن روز رائز عالم اسلام اس روز رائز اج منا پان وے نم تے ماز یا اللہ اتفاق کر عطا اتحاد کر عطا ربا سانن گلہن کر ج مغفرت یت سیت نیرو عید نماز پر اس کر ج مغفرت کرت سنس حالس پیٹ کرز رحم سنس عیالس کرز رحم یا اللہ سنس عیالس کرز رحم سن اولاد بنو سان چشمن ٹھنڈک ربا تمن کر ہدایت نرمی کر عطا رت اخلاق کر عطا توازو کر عطا رب العالمین سان گنہن کر مغفرت سان گنہن کر مغفرت
عیال بارن کر یاری کور مالن کر یاری ربا یم بے اولاد تمن سوز اولاد صالح یمن اولاد چھ کرمت عطا تمن کر تم چشمک ٹھنڈک بناوک یا اللہ مسلمانن کر مدد یا اللہ ژٕ چھُکھ سون کٲفی تہِ شٲفی اسہِ روزِ ہمیشہٕ کٲفی تہِ شٲفی اور اسہِ یِم بار بار یِم پنٕنۍ بجر کرنُک توفیٖق اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر ولی اللہ الحمد تۄہہِ سارنٕے مسلمانن چھُس بہٕ پننہِ طرفہٕ اور انتظامیہ جامعہ اہل حدیث محمدیہ واکورہ آلسٹین کہِ طرفہٕ مبارک بٲدی دِوان اور اللہ تعالیٰ ہس دعا کران تقبل اللہ منا و منکم اللہ تعالیٰ کٔرنو قبول اسہِ تہِ کٔرِنۍ قبول اکہِ وتہِ ییٚمہِ تُہۍ ٲیِو بیٚکہِ وتہِ نیٖرزیو اِنشاء اللہ اتھ چھِ واریاہ فٲیدٕ حظ وٕنکیٚس گژھنہٕ بہٕ توکُن حظ بے شُمار فٲیدٕ اکھ بوٚڑ فٲیدٕ چھُ اکہِ وتہِ نیرُن بیٚکہِ وتہِ یُن امہِ سۭتۍ چھِ أسۍ أکِس بیٚکِس حال پرٛژھان کانٛہہ ما چھُ پتھر پیوٚمُت کٲنٛسہِ ما چھِ عیٖدیانٕچ ضوٚرتھ کٲنٛسہِ ما چھُ سُہ ییٚمِس نہٕ دیگ تہِ چھِ اتھ چوٗلس پٮ۪ٹھ حظ سلام کرٕنۍ پانہٕ ؤنۍ اللہ تعالیٰ ہس منٛگو دعا سانٮ۪ن گۄنہن کٔرِنۍ اللہ تعالیٰ مغفرت سانٮ۪ن گۄنہن کٔرِنۍ اللہ تعالیٰ مغفرت بہٕ چھُس تۄہہِ بیٚیہِ اکہِ پھِرِ تۄہہِ سارنٕے مُبارک کران اہلِ اسلامس مُبارک کران اللہ تعالیٰ پوشنٲنی مُبارک اسہِ دِنۍ بار بار عید الاضحیٰ مُبارک اور حجہِ بیت اللہ دِنۍ اللہ تعالیٰ کرنُک توفیٖق مےٚ چھُ باسان تۄہہِ چھُو نہٕ وندے یِوان حظ مولوی صٲبٕے کرِ وۄنۍ اختتام حظ اللہ اکبر اللہ اکبر ولی اللہ الحمد اللہ اکبر ولی اللہ الحمد کینٛہہ کٔرِو تناول انشاء اللہ اور قۄربان کٔرِو اللہ تعالیٰ سٕنٛدِ خٲطرٕ اللہ تعالیٰ تھٲینو پنٛنِس رحمتَس منٛز بیٚیہِ چھِ میٛٲنۍ عزیٖز سروٗرن امیٖن صٲب ییٚتٮ۪ن نیٚبرٕ کَنۍ آسہِ یِمَن اَکھ خاص أتٕر اِنشاء اللہ اللہ تعالیٰ کٔرِنۍ اَسہِ أنٛدرِم تہِ ظٲہری أتٕر تہِ عطا سٲرٕے پٲقی کٔرِنۍ عطا سٲری نیٖزیو أتٕر اَتھ یہِ حظ یہِ پنٛنِس عیالَس خٲطرٕ گِفٹ اِنشاء اللہ یہِ چھو بہتریٖن أتٕر اللہ تعالیٰ کٔرِنو مُعطر ایٖمانہٕ سۭتۍ بہٕ چھُس تَتہِ مُبارک بٲدی دِوان اَتھ مسجِد شریٖف بناونَس منٛز شاید چھِ آز گۄڈنِچ نٮ۪ماز حظ عیٖد نٮ۪ماز ترٛیٚیِم نٮ۪ماز ژوٗرِم نٮ۪ماز تیٚلہِ حظ چھُ خطرناک تُہۍ مےٚ دوٚپ گۄڈنِچ ما چھِ اللہ تعالیٰ کٔرِنو برکت السلام علیکُم ورحمۃ اللہ وبرکاتہ